ناظرين جيئن ڏسو ٿا هي دلدار واهه جو اڏو آ اتي سردار پيو آ انهي جو هچاء پوندو اهي ظالمن کي جيڪا پاڻي نٿا ڏين نه الله ڪندو انهن جا ٻچا به انهن جي ٻچن سان ئي هوندو پوء اهو ظالمن کي احساس ٿيندو ته ڇا آهي ڇا ناهي هاڻي هي ظالم کي ڏسو ته هي هاڻي سردار ڇا اڏو ڪيو توهان سردارن جو جانورن جو ته پاڻي ڏيو نه خدا جو مار توهان کي پئي توهان سردارن جو پاڻي ته ڏيو نه. ٻني جيڪو ته ٻني ٻارو اهو ته نه ٿيو آهي خير سان هاڻي غريبن جو سهارو اهو مال آهي هاڻي 50 60 هزار جو سردار آهي اهو هاڻي ڏس ڪهڙي حاليت سان هي تلي جي اڌ کان ڪڍيوسي مٿي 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 بسم الله بسم الله۔ ناظرين جس طرح آپ ديک سڪتي هين. جي آزار آ ايريگيشن وارن کي ايڏو به نه ٿئي ٿو ته بابا توهان پاڻي ايترو هڻو مال جي لاء ڏيو آهيو ڪو آبادي جو توهان کان ته نه گهريوسي آبادي ته ختم ٿي چڪو هاڻي تروبا بوبا نه آهن جو مٿي کي پاڻي جي توهان کي ضرورت آ هاڻي توهان وارو بندي ڪريو پاڻي هڻو خدا کي منو توهان پاڻي هڻو پنهنجي رسول رب کي منو ٿا ته مال جي لاء اسان کي پاڻي ڏيو ڇو جزيزا جزيز توهان کي ايترو غيرت هجي پاڻي اسان کي ڏيو. ادا اهو آ ڳئون ڦاسو پيو آ اسان ته انسانن ته هنن جو ڏوهه ڪيو جانور ڇا ڏوهه ڪيو هنن جو جانور پرندا سڀ مرن ٿا هي ڏسو حالي تي ڳئون ڪڍن ٿا ڳئون ڄاڻ ساهه ٿو ڏي اڃا به پاڻي ناهي. ته هاڻي هي غريب ماڻهو 40 50 هزار جو ساڌار آ فصل ته نه ٿيو آ تباهه ٿي ويا آهن آخري اهو مال جي ذريعي تي اسان جو علائقو هلي ٿو اهو به پاڻي ناهي هاڻي هي ساڌار آ اهو هتي ته مري وڃي هي غريب کي اهو 50 هزار جو ته نقصان اچي ته هي ڪنهن کي چوي هي صرف اهو اسان هٿ ٻڌي عرض ڪندا آهيون ته مال جي لاء خدا کي منو ظالم پنهنجي ٻچن جي صدقي اسان کي پاڻي ڏيو ته مال اسان کي پاڻي پيئي صرف اسان وٽ اهو مال جو ذريعو هلي ٿو اهو به هاڻي وڃي ٿو ختم ٿيندو باقي رب وٽ دير آهي انڌير ناهي. رب انهن کان پڇا ڪندو. انهن کي خوار خرابي به ڪندو. انهن کان پڇا به ظالمن کان ڪندو ته توهان اسان سان امامن وارا ڇا ڪريو ٿا ظالم. اسان پنهنجي مرشد پير فقير وارو اسان پنهنجي مرشدن کي سڏ ڪندا.